السلام عليكم أعزائي متابعي قناة تعلم واستفد. اليوم غادي نشوفوا الصفحة 169 من كتاب اللغة الفرنسية Mes apprentissages en français المستوى السادس ابتدائي. Évaluation première semaine voyage et souvenir. La première semaine في الوحدة السادسة. Lecture. Les skieurs sont de retour. غادي نقرأ نحاول نقرأ النص أولا قراءة عادية ثم قراءة متأنية ثم قراءة مع الشرح. Les skieurs sont de retour. La nature est si belle, à perte de vue. Il y a des montagnes avec leurs blancs montants et leur air si pur. Notre classe de CM1 et CM2 de Val-de-Vesle est partie 12 jours en classe de neige en janvier 2018, dans un beau chalet nommé Neige et plein air. Situé à Lamoura, dans le Jura, à notre arrivée, il y avait beaucoup de neige et nous étions heureux. Mais comme il faisait nuit, il a fallu attendre avec une grande impatience le lendemain matin. La première semaine, nous allions faire du ski de fond tous les matins. La deuxième, nous allions pratiquer du ski alpin. Nous sommes montés sur les pistes vertes et bleues où nous avons joué au jeu de quilles. Quand une personne tombe, les 8 autres tombent aussi. Des fenêtres de notre chalet, nous voyons ces grandes montagnes couvertes de forêts enneigées. Nous avons fait des visites remarquables chez le potier, les tourneurs sur bois et sur corne, la fromagerie. Nous avions classe tous les soirs pour mieux connaître les montagnes, le cycle de l'eau et faire les comptes de notre argent de poche, soustraire plus qu'additionner. Pendant les veillées, nous faisions des jeux et chantions des chansons. Que le Jura est beau! Nous avons passé un agréable séjour et beaucoup appris. C'est pour tout cela que nous remercions la mairie de Val-de-Vesle et nos parents. Donc je relis. Les skieurs sont de retour. La nature est si belle à perte de vue. Il y a des montagnes avec leurs blancs montants et leur air si pur. Notre classe de CM1 et CM2 de Val de Vesle est parti 12 jours en classe de neige en janvier 2018 dans un beau chalet nommé Neige et plein air situé à Lamoura dans le Jura. À notre arrivée, il y avait beaucoup de neige et nous étions heureux. Mais la première semaine, comme il faisait nuit, il a fallu attendre avec une grande impatience le lendemain matin. La première semaine, nous allions faire du ski de fond tous les matins. La deuxième, nous allions pratiquer du ski alpin. Nous sommes montés sur les pistes vertes et bleues où nous avons joué au jeu de quilles. Quand une personne tombe, les 8 autres tombent aussi. Des fenêtres de notre chalet, nous voyons ces grandes montagnes couvertes de forêts enneigées.
Nous avons fait des visites remarquables chez le potier, les tourneurs sur bois et sur corne, la fromagerie. Nous avions classe tous les soirs pour mieux connaître les montagnes, le cycle de l'eau et faire les comptes de notre argent de poche, soustraire plus qu'additionner. Pendant les veillées, nous faisions des jeux et chantions des chansons. Que le Jura est beau. Nous avons passé un agréable séjour et beaucoup appris. C'est pour tout cela que nous remercions la mairie de Val de Vesle et nos parents. Donc d'abord, غادي نقرا قراءة مع الشرح. غادي نشرحوا النص كامل كلمة بكلمة. Les skieurs sont de retour. يعني المتزلجين لهم عودة بحال كنقولوا مثلا هما المتزلجين رجعوا عاوتاني حيت جات الشتاء فالمتزلجين في فصل الشتاء كيبانوا La nature est si belle الطبيعة جميلة à perte de vue كتعني يعني فين كيتحد لك النظر ديالك فين كيتسالى لك الشوف ديالك Il y a des montagnes avec leur blanc menton كاينين واحد الجبال بالمونطويات ديالهم البويض حنا عارفين ان الجبال ما يمكنش تلبس مونطويات ولكن هذا بحال الوصف للجبال لانها كتكون بحال داك الجبال يكسوها الثلج الوغ اير سي بور والهواء ديالها نقي بزاف نوتخ كلاس دو سي ام 1 و سي ام 2 نوتخ كلاس يعني الاقسام ما ديال بحال هاد سي ام 1 و سي ام 2 بحال نقدروا نقولوا الفصل الرابع مثلا القسم الرابع ولا القسم الخامس ابتدائي De Val de Vesle, l'ism de l'Mdina, est parti 12 jours en classe de neige en janvier 2018. Il y a 12 jours en classe de neige. Cette classe de neige qui est en train de faire des choses, qui est en train de faire des choses, qui est en train de واحد الرحله غير هي ديك الرحله ما كتكونش عطله كتكون في وسط القرايه كيمشيو مثلا لشي بلاصه فيها الثلج وكيكملوا الدروس ديالهم بشكل عادي ومنها كيكتشفوا مثلا المناطق الجبليه اللي فيها الثلج وكيكملوا لي كلاس ديال وكيكملوا الدروس ديالهم بشكل عادي En janvier 2018, en janvier 2018, dans un beau chalet nommé Neige et plein air. مشاو لواحد الشالي هما دوك البيوت الخشبيه كيكونوا مبنيين بالخشب هاد الشالي كان سميتو نيج اي بلان نير يعني الثلج والهواء الطلق سيتوي على لامورا دون لو جورا سيتوي على لامورا دون لو جورا لامورا هي واحد الاسم ديال البلاصه دون لو جورا لو جورا هو واحد المجموعه ديال الجبال ان اوتر اريفي فاش وصلنا il y avait beaucoup de neige كان بزاف ديال الثلج Et nous étions heureux que nous fassions bzaf mais comme il faisait nuit ولكن حيت كان الظلام يعني كانت بدات الظلمه كطيح il a fallu attendre كان علينا اننا نتسناو avec une grande impatience واحد عدم الصبر ما كانوش صابرين يعني خصهم يخرجوا دغيا يشوفوا يلعبوا في الثلج le lendemain matin يعني هما ما كانوش صابرين انهم يبقاو حتى الغدا ليه في الصباح عاد يخرجوا يلعبوا في الثلج ولكن كان عليهم يتسناو لانهم وصلوا كانت قريبه طيح الظلمه La première semaine, يعني في السيمانة الأولى, nous allions faire du ski de fond tous les matins. يعني في السيمانة الأولى هما مشاو يديروا التزلج tous les matins. يعني في قاع يعني كل نهار في الصباح tous les matins. La deuxième, يعني في الأسبوع الثاني, la deuxième semaine. La deuxième, يعني الأسبوع الثاني, nous allions pratiquer du ski alpin. غادي نمشيو غادي نديرو داك التزلج الجبلي يعني هذا دو سكي البان هاد البان جات من نسبه للجبال الالب Nous sommes montés sur les pistes vertes et bleues حنا مشينا طلعنا دوك الممرات الخضراء والزرقاء و nous avons joué au jeu de qui
لعبنا هاد اللعبه اللي كتسمى لو جو دو كي. هاد اللعبه دايره بحال لعبه البولينغ، غير البولينغ حنا مثلا كنشدوا واحد الكره وكنضربوا دوك القراعي وكيطيحوا كاملين. هذه العكس، هذه ديالها كيديروها بنادم، كي مثلا كيكونوا واقفين شي 8 ديال الناس، وواحد مثلا كيضرب كره ديال الثلج، الا جات في واحد خصهم يطيحوا كاملين. Quand une personne tombe, فاش كطيح شي حد، les huit autres tombent aussi. يعني حتى دوك الثمانية الاخرين اللي كانوا معاه كيطيحوا. Des fenêtres de notre chalet. دوك الشراجم ديال الشالي ديالنا، قلنا الشالي هو داك البيوت الخشبية. قلنا الشالي هو داك اللي كيكون بيت خشبي كيكون مصايب من الخشب. Nous voyons ces grandes montagnes. كنشوفوا هاد الجبال الكبيرة couvertes. مغطية de forêt enneigée. مغطية بالغابات اللي كيكونوا في اللي كتكون فيها الثلج. مثلا بحال كيكون عندنا مثلا شجر الارز وشجر الصنوبر، كيكون عند كتكون مغطية كاملة بالثلج، كيكون عندها واحد الشكل زوين حيت الثلج كامل كيبقى فوق ديك الشجرة. Nous avons fait des visites remarquables chez le potier. Nous avons fait des visites remarquables. درنا واحد الزيارات مميزة chez le potier هو الخزافي. Les tourneurs sur bois. دوك الحيطوشات ديال مصنوعين بالخشب. Et sur corne. واللي مصايبين بداك القرن، داك البلاستيك اللي كيكون قاصح بزاف. La fromagerie. البلاصة اللي كيتصايب فيها الفرماج. Nous avions classe tous les soirs. كانوا عندنا الدروس كل ليلة. Pour mieux connaître les montagnes. باش نعرفو أكثر الجبال، ولا باش نتعرفوا اكثر على الجبال. لو سيكل دو لو، باش نعرفوا ايضا دوره المياه، كيفاش كتكون دوره المياه، كيفاش الماء كيتبخر، كيفاش كيتكاتف، كيفاش كيعاود يطيح لينا الشتاء. لو سيكل دو لو اي فير لي كونت دو نوتر ارجون دو بوش. وباش نعاودوا نتحاسبوا في لارجون دو بوش ديالنا، يعني نصرفوا في الجيبي ديالنا. سوستخير بلو كاديسيوني، يعني كنكونوا ديما كنقصوا اكثر ما كنزيدوا. طبعا حيت ما كاينش من عندهم مين يزيدوا، ديما كيبقاو يشريو حاجه اليوم شي حاجه غدا، كيبقى كيتسالى لهم الفلوس. بوندون لي في في اثناء السهرات، نو فيزيون دي جو، كنكونوا كنلعبوا العاب. شانتيون دي شونسون، وكنغنيو اغاني. كو لو جورا اي بو، كنقولوا مثلا شحال زوينه هاد لو جورا. لو جورا قلنا هي البلاصه اللي مشاو ليها. Nous avons passé un agréable séjour. دوزنا واحد الإقامة زوينة بزاف. Et beaucoup appris. وتعلمنا منها بزاف. C'est pour tout cela. على ود هادشي كامل. Que nous remercions la mairie. La mairie بحال كنقولو مثلا رئاسة البلدية ديال شي مدينة. De Val de Vesle. Val de Vesle هما المدينة اللي كانوا كيقراو فيها هاد لي زاليف هاد. Et nos parents. وكنشكرو أيضا الوالدين ديالنا. دوزو لدابا الكومبريانسيون دو ليكري، نجاوبو على الاسئله. كومبريانسيون دو ليكري، اولا دوزو دابا لا بروميير كاسيون. لا كلاس دو نيج اتيل يو ليو ان جانفي 2018 او ان فيفري 2005؟ لا كلاس دو نيج لي شفنا لي دارو هاد لي زاليف في لو تيكست، واش كانت في جانفي 2018 اولا في فيفري 2005؟ دونك لا ريبونس راه باينه ان جانفي 2018. رجعوا للجمله اللي كتاكد لينا عفوا هذا الجواب. فوالا. Notre classe de CM1 et CM2 de Val de Vesle est partie 12 jours عفوا en classe de neige en janvier 2018. دوزو لا دوزيام كاسيون. دونك لا بروميير كاسيون هذا هو الجواب ديالها. ان جانفي 2018، يعني هاد لا كلاس دو نيج اتيل يو ليو ان جانفي 2018. دوزو لا دوزيام كاسيون. كومبيان دو جور لي كلاس دو سي ام 1 اي سي ام 2 اونتيل باسي ا لا نيج؟ شحال ديال الايام بقاو هاد لي كلاس، هاد لي كلاس دو سي ام 1 و سي ام 2، شحال ديال الايام دوزو في ديك البلاصه اللي مشاو لها ديال الثلج؟ Donc ils ont passé 12 jours. بقاو 12 يوم في ديك البلاصه اللي مشاو ليها. La troisième question. Qui a écrit ce texte? شكون اللي كتب هذا النص؟ نرجعوا للنص. Texte écrit par des élèves de CM1 et CM2.
دونك هاد لو تيكست تكتب من طرف هاد لو تيكست تكتب من طرف التلاميذ ديال القسم ديال سي ام 1 و سي ام 2 يقدروا يكونوا هاد لو تيكست داروه كمجله حائطيه وتاخذ منه النص. ندوزو لا كاتريام كيسيون. Quel est le type de ce texte? Justifie ta réponse. شنو هو نوع ديال هاد النص وعلل جوابك. النص سي ان تيكست ناراتيف. علاش ناراتيف؟ حيت كنشوفوا انه كان فيه شي واحد كيسرد لنا واحد الاحداث اللي وقعت. دونك لو تيكست اللي كنلقاو فيه شي حد كيعاود لنا شي قصه ولا كيسرد لنا شي احداث كنعرفوه بان سي ان تيكست ناراتيف، يعني نص سردي. Voilà la réponse de la quatrième question. C'est un texte narratif. Quel justifie ta réponse? Haya justification. Il raconte des souvenirs de classe de neige. C'est un texte narratif ou un assardi. Elèche, il raconte, des souvenirs décrits de classe de neige. Nous avons la cinquième question. La cinquième question indique si les phrases sont vraies ou fausses. Donc, nous si les phrases sont vraies ou fausses. Yani واش الجمل صحيحة ou la خطأ. إلا كانت صحيحة طبعا غادي نديرو vrai. كانت خطأ غادي نديرو faux. La première phrase A. Les enfants ont pratiqué du ski de fond la deuxième semaine. هاد الأطفال هما شاركوا في التزلج. غير داك التزلج السطحي ماشي التزلج ليلة اللي في الجبال لا دوزيام سيمين. اذا فو حنا شنو قلنا ان في لا بروميير سيمين اللي داروا هاد النوع من التزلج، ولكن في لا دوزيام سيمين داروا داك لو سكي البا، يعني داك التزلج الجبلي. دونك هاد الجملة خاطئة. لي زونفون اون براتيكي دو سكي دو فون لا دوزيام سيمين فو. دوزو البي. Le nom du chalet et neige est plein air. Le nom du chalet et neige est plein air. Donc l'isme ديال داك الشاليه داك البيت الخشبي اللي مشاو ليه سميتو neige est plein air. Donc c'est vrai, يعني الجمله صحيحه. هذاك لو شاليه فعلا كان سميتو neige est plein air. Nous la question C. Tous les enfants étaient fatigués et déçus. كاع دوك الاطفال كانوا عيانين ومحبطين. واش هادشي بصح؟ طبعا هادشي خاطئ. حنا قلنا ان لي زونفون كانوا تري زورو، كانوا فرحانين بزاف وكانوا كيتسناو بفارغ الصبر امتى يخرجوا يلعبوا الثلج. دونك هاد الجمله سي هي جمله خاطئه. تو لي زونفون ايتي فاتيغي اي ديسو فو. نوزو الجمله عفوا الجمله لا فراز دي. لا ناتور ايتي بيل اي لير بور. الطبيعه عفوا كانت زوينه والهواء كان نقي بزاف. Donc vrai, la jumla sahiha. La nature était belle et l'air pur, c'est vrai. La phrase E. Les enfants regardaient la télévision pendant les veillées. L'atfal kanu kishahdo tilfaz f saharat. Idan la jumla khata'a. علاش؟ لان les enfants f les veillées شنو كانوا كيديروا؟ كانوا كيلعبوا العاب وكانوا كيغنيو اغاني. Donc les enfants regardaient la télévision pendant l'éveil faux. La phrase F. Ils remercient la mairie et leurs parents. قال لكم في الاخر شكروا الرئاسه ديال البلديه وايضا شكروا لي بارون ديالو. اذا فعلا الجمله صحيحه. لي زونفون في الاخر ديال الرحله شكروا الرئاسه ديال البلديه ديال المدينه ديالهم وايضا شكروا لي بارون ديالهم. دونك F. Ils remercient la mairie et leurs parents, c'est vrai. Douzo la 16e question. Pourquoi les enfants avaient-ils classe tous les jours? Là, les enfants كانوا عندهم دروس في كل كل soir. عفوا علاش كانوا عندهم les enfants علاش كان عندهم دروس كل soir كل ليله. Pour mieux connaître les montagnes ou le siècle de l'eau. هما les enfants كانوا عندهم دروس كل كل ليله باش يتعرفوا اكثر على الجبال وايضا على الدوره ديال المياه. إذن أعزائي المتابعين هذه صفحة 169 من كتاب اللغة الفرنسية Mes apprentissages en français المستوى 7 ابتدائي.